السلام علیکم، میرا نام محمد حمزہ، تساں دے یوٹیوب چینل حمزہ ما۔ میرے سارے چینل کوں سبسکرائب کریں، مارے مارے چینل کوں سبسکرائب کریں۔ میں شروع۔ سین کیا ہے؟ جوار ہے ݙیکھو، میں کئی ݙو ترے ݙیہاڑے پہلے تاں ݙکھایا، میرے کوں چھوٹی کھلا۔ تے باقی سین ایݙا کنٹینٹ یار کوئی نہیں اڄ۔ اڄ اے نکمے وجہ کے لا کے ولاگ بݨاؤں۔ ابو تاں ڳیا ودے چوکھے آلی زمین تے، اتھاں ڳیا پاݨی لڳاوݨے، سولر چلے ہاݨے۔ پہلے تاں ٹوٹل چھٹیا ہوسے، چھٹیا ہوسے انہیں وچ جوار، جوار وی ݙو ترے ݙیہاڑے پہلے ختم تھی ڳیا، کیونکہ اساں گھاہ ہی کینسل کپیا تے کیونکہ گھاہ ہا ہی کینا، کیا کپوں کیا ہا۔ تے چوکی دے سامݨے بھائی کھاد وی چھٹیاں نے۔ تے یار سبسکرائب کی دیکھیں کھڑے، سبسکرائب تاں ودھاؤ یار، تے 74 سبسکرائب تھیوݨ والے۔ ٹھیک ہے، تے بہرحال ݙو ترے ݙیہاڑے پہلے اساں ݙو ترے جمعہ والے ݙیہاڑے اون دے پیپر ختم تھیندے پئے، ولا اون بݨ ویسے یو کے دا اکاؤنٹ۔ یار ولاگنگ کرو نا، بعد لوک ݙیکھݨ پئے ویندے منہ دے۔ ݙیکھو نا، او ویندا پئے موٹر سائیکل، ٹھیک ہے، او سامݨے۔ جیویں میں موبائل آپ طرف کیتی ٻیٹھا، ولاگ بݨیندا ٻیٹھا، اے کیا ݙیہدے ویندے، پتہ نہیں اللہ دا کیا ہے، ٹھیک ہے نا۔ اے شے میکوں ݙیکھ تے وݙا برا لڳدے، کیا ہے یار، جیڑھا بندہ ویندے موبائل نہیں پکڑے ݙیہدا ویندے، کیا ایسا کیا بھائی شک کریندے ٻیٹھے ہیں۔ ہاں، تے باقی ݙو ترے ݙیہاڑے جمعہ اوندے پیپر ہن، پیپر ݙیوݨ دے بعد ختم تھی ویسن پیپر۔ ہݨ چلدے پئے، پیپر ݙیوݨ دے بعد اون ولا ہمسے یو کے the account بݨویسے، یو کے the account بݨاوݨ دے بعد اساں ہمسوں لائیو، ٹھیک ہے، لائیو تے اساں محبت کریوے، ٹھیک ہے، پیار کریوے، ڈبل ٹیپ، شیئر وغیرہ، جیندی فرصت تھیسے او مریسے، نہ تاں سپورٹ کریسو، فل آپدی طرف فل سپورٹ کرو، کیونکہ میں ہک مڈل کلاس فیملی، میں خود اساں، ایں نہیں آہدا ساݙی پوری فیملی، تے اوندے وچوں صرف اساں ہیسے، ٹھیک ہے نا، غربت ہے۔ ہݨ میں تو کوئی ڳالھ نہیں کر سڳدا، ٹھیک ہے۔ تے باقی تساں سپورٹ کرو لائیو وچ، چینل وچ سپورٹ کریسو، کیونکہ میں ودھ ویساں انشاءاللہ تہاݙے دعا نال۔ تے سویلے سویلے تے بھوں وی آئے، ساݙا کوئی نہیں، چچ میݙے عقیل ہوݨاں دا بھوں وی آئے، سویلے ٹرالی خالی تے میرے موبائل دی بیٹری نہ تاں کلپ بݨا ݙتا کو ݙکھاواں ہا۔ تے باقی اے لک چیک کر کے نا باقی۔ تے آکھݨ دا مقصد اے ہے کہ لوک جیڑھے نا، او تہاکوں ٻئی طرح وی ݙیہدن کہ بندہ کیا کریندا پئے، ولاگ نہ بݨاوے، یہ ہے، فلان ہے، ٹھیک ہے نا۔ جیڑھا آپاں کامیابی دی طرف ویندے سے، اپݨے 100 دشمن، 100 وچوں سے آپاں ہک مخلص ہوندے، ٻئے جیڑھے 99 ہوندن، او ہوندن اپݨے دشمن۔ ڳالھ کوں سمجھو، ٹھیک ہے۔ تے آکھݨ دا مقصد اے ہے کہ میں جو اے ولاگنگ کریندا، میݙے وی ڈھڳ ایویں ہوسن، میں نہیں آکھݨ چاہندا میݙے کون ہن، بہرحال او اللہ کوں پتہ جو وی ہے۔ تے ابو ڳیا تے چوکے، چوکے تے میں موٹر سائیکل کوئی نہیں کہ میں ونڄاں اتھائیں۔ تے باقی تے میں اے آکھݨ چاہندا ہم کہ یار تساں ہک ٻئے کوں سپورٹ کریسو، جیویں تساں، ٹھیک ہے نا، رجب بٹ ہوݨی کتھوں وائرل تھین، تساں کیتے وے، اساں کیتے سے نا، ٻیا کون اوندے واسطے ہا وائرل تھیوݨ۔ تے ویلا منڈا تھی ڳیا، اوں محنت ہر کوئی کریندے، ٹھیک ہے نا، محنت کرو تہاکوں لوک اتے پڄیندے، محنت نہ کرو، گھر ٻیٹھے رہو تاں کوئی فائدہ کائنی۔ تے باقی تساں وی اساکوں سپورٹ کرو، اساکوں وی انہاں تک پڄاؤ، ٹھیک ہے نا، وائرل کرو۔ بس میں چاہندا کہ میݙا چینل مونیٹائز، انکم آوݨ پیا ونڄے، ٹھیک ہے۔ باقی تساں سپورٹ، سبسکرائب نہ ہی کرو، میں کوئی تنگی کائنی، بس میݙا 1K subscribe, 4000 watch time پورا کر ݙیو، ٹھیک ہے، میرا چینل مونیٹائز تھی ونڄے۔ تے باقی تہاݙی مرضی یار، جیویں تساں چاہو اوویں کر سڳدے ہو، میں کجھ نہیں آکھ سڳدا۔ رجب بٹ، ڈکی، انہیں کوں اتے پڄا ݙتے وے، اساکوں وی پڄا ݙیسو۔ تے انشاءاللہ باقی لو you تھی ڳیا۔ تے لائیو آمسوں، رات دا آمسوں، ݙینہہ دا کوئی نہ، ݙینہہ دا کیونکہ کم کار ہوندے ہن، ولاگنگ کراݨا ہوندا، شام کوں جو ہے نا آمسوں تے 3-4 گھنٹے ٻہسوں، 3-4 گھنٹے، ٹھیک ہے نا۔ حالی اساکوں جیڑھا پہلا ݙیہاڑا ہوسے، مہینے ݙو تک ولا پیار کھائے ہوئے، تے ولا باقی لائیو آہستہ آہستہ پاندے ویسوں، ٹھیک ہے۔ اون وی ہے، میں وی حال پیسے کائنی، رنگ لائٹ گھنݨی ہے، تے باقی اون دا موبائل وی، اون موبائل ہی گھنسے، کیونکہ میرا موبائل حالی صحیح ودے، کجھ نہ کجھ چل ویسے۔ تے اون آ ویسے جمعہ، اڄ میرے خیال ہے سوموار تے ݙینہہ، ٹھیک ہے، 3-4 ݙیہاڑے بعد اون ہی آ ویسے، ولا لائیو ٻہسوں، لائیو تازہ کہنا ٻہسوں، ویڈیو شیڈیو بݨیسوں، 1K follower اوندے تے کمپلیٹ کمپلیٹ کریسوں تاں ولا جیڑھا اساکوں لائیو دا آپشن ہوسی۔ لائیو دا آپشن تاں پہلے آسی کہ ساݙے فالوور کجھ ہوسن تاں اساکوں سپورٹ کرن، ساݙے لائیو تے آمسن تاں اساکوں پتہ چلسی ساݙے آ ڳئے۔ تے ایویں کلھے تاں کائنا ٻیٹھا ہوسوں۔ میرا ٹک ٹاک the account ہے حمزہ مہر 571، اوندے تے 4500 فالوور تھی ڳئے۔ تے اتھاں وی میں ویڈیو چڑھیساں کہ اساں لائیو آندے، اتھوں وی کئی فالوور آ ویسے تے تساں وی سپورٹ کریسو، ٹھیک ہے۔ یو کے دا اکاؤنٹ بݨا گھنسو تے تہاکوں ݙکھیسوں ساݙے یو کے دا اکاؤنٹ تے پیار کھاوے۔ تے باقی میں انہاں کوں آکھ ݙیوں کہ اساں لائیو آوݨ والے سے، تساں پلیز اساݙے تے ترس کھاؤ تے آوے وی لائیو تے۔ کہ میں ولاگنگ ختم کر رہیا ہاں، کیونکہ یار میکوں نہیں لڳدا کہ میݙا اے چینل جیڑھا ونڄے مونیٹائز تھی، میکوں نہیں لڳدا۔ تے میں تاں ولاگنگ کرݨ توں بجائے کوئی ٻیا دا کم ہی کر گھنوں، کاروبار کر گھنوں۔ تے بعد والا ذہن امدے کݙہیں نہ کݙہیں میݙا جیڑھا ولاگ چڑھ ویسے، میں محنت کراں۔ محنت تاں بہرحال کرݨا پیا کہ سپورٹ کرݨ تہاݙی مرضی ہے۔ شیئر کیتا کرو، لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ تے ملدوں نویں ویڈیو نال، لائک سبسکرائب، ملدوں نویں ویڈیو نال۔ پسند ہے لائک، سبسکرائب، شیئر۔ نویں ویڈیو نال، تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد، خدا حافظ۔